السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعتاں نی تاں ٹھیک ہو؟ اللہ تہاکوں خوش رکھے۔ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے سارے چینل کوں سبسکرائب کرسو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک we کرسو، کمنٹ وی کرسو، شیئر وی ضرور کرسو۔ باقی دوستو، اساں اڄ ولاگ بݨاوݨ دا مقصد ہے، اساں ایویں کھوہ تے ڳئے ودے ہیں، تہاکوں اڄ میں کہ کݨک ݙکھاؤں۔ ماشاءاللہ کݨک کوں آخری پاݨی لیندے پئے ہیں اڄ۔ اے نسری کھڑی ہے فل۔ مزید ولا میں ݙکھیندا۔ باقی تہاکوں پتہ وی چل ڳیا ہوسی تے اساں موبائل چینج کیتے۔ سارے اڳے موبائل ٻئے تے ویڈیو بݨیندے سے، ہݨ ٻئے موبائل تے ویڈیو بݨیندے پئے ہیں۔ ایندا انصاف را تساں کرݨے، پہلے والا موبائل صحیح ہے یا ایہو موبائل صحیح ہے؟ باقی پہلے والا موبائل تہاکوں پسند ہے تے ݙسائے، ولا ہوندے ویڈیو بݨیسوں۔ جے اے موبائل تہاکوں پسند ہے تے ولا میکوں ݙسیسو۔ ایں ویڈیو کوں چیک کریسو تساں۔ پچھوں ماشاءاللہ وی آئی پی بیک گراؤنڈ وی ݙسدے، سارا ماحول ہے اتھاں۔ باقی ݙساوݨا تساں، باقی سنگت والے تے انصاف رکھدے پئے ہیں، ساکوں ݙسیسو بھی اے موبائل سارا کیویں ہے۔ موبائل گھدے سے، اساکوں ذرا اس تک چس نہ لڳدی پئی ہے۔ تے اتھاں کا تساں ضرور ساکوں ݙسیسو بھی ایں موبائل تے ویڈیو دا رزلٹ صحیح ہے یا پراݨے موبائل تے ویڈیو دا رزلٹ صحیح ہے، ݙسیسو تساں ساکوں ولا۔ باقی اساں تہاݙے انتظار اچ ہوں، ویٹ اچ ہوں۔ باقی محبتاں تہاݙیاں۔ باقی ویڈیو کوں مکمل ݙٹھا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ ویو ساݙے کافی گھٹ آندے پئن۔ ݙو ݙینہہ اساں ولاگ وی نسے بݨا سڳے، ذرا ایویں تھوڑا مصروف رہ ڳیوں، تے تہاکوں مولوی دیاں تقریراں وی سݨوے رہ ڳیوں۔ جیڑھے دوست ݙٹھی ٻیٹھن، کمنٹس کیتی ٻیٹھن، مہربانی۔ جنہیں نہیں ݙٹھا، ماشاءاللہ وی آئی پی مولوی صاحب ہن، ونڄ کے تقریر سݨسو، تہاکوں مزہ آسی۔ او تلے ویڈیو لڳیاں کھڑیاں ہن، میں ݙو ݙیہاڑے ولاگ نہیں بݨایا، تہاکوں مولوی سݨویندا رہ ڳیا۔ ویسو اتھاں اگر اتھاں وی آئی پی مولوی دی تقریر چلدی پئی، انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ تہاکوں مولوی دی تقریر پسند جیڑھے جیڑھے دوست کوں آوے، کمنٹس وچ میکوں ݙسیسو ولا۔ اے ݙو ڳالھیں بھی مولوی دی تقریر کیویں لڳی ہے، یا ساݙے موبائل دا اے رزلٹ کیویں لڳے۔ باقی ساکوں ݙیسو خیر نال اجازتاں، انشاءاللہ ولا ملدے ہیں اڳلی ویڈیو دا۔ تب تک کے لیے ساکوں اجازتاں ݙیسو۔ اللہ تہاکوں خوش رکھے، زندگی ول ملدے ہیں ولا اڳلی ویڈیو تے۔ محبتاں۔